وسليال وانكو وغتران كو امتا سوتر اينا وكو جيسياشا كو عيالكي عيالكي سو حينا اينا او كو بحيسي امتا هكو ليستو هذا هو الاسكت عشو دولة الصومالية يدعو الشعب كأمين أي سنة واسكة خبرينا وأنا من مسلمين تبابية وأنا من مسلمين تديكو رأينا إذاديان دونيا وفكي يمي أسكو قرحيي أنت سوى نباتك إيستي وحالو عداتي على نميديس تدكاس وحالو ودلي فلم تمحان الله وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد أي كرب أفرك عرابي وأنا من مسلمين تبابية وأنا من مسلمين تديكو رأينا إذاديان دونيا وأنا من ضدكي فولوات كاي سراكيشي مرحدي اندار قراتكي علمدي مساجد إلهي لوغدك واي نينك قدعي كوراني مرتدكو نينك مرتدك حواء قرآن أغرس كبالن أو صلاة بالن ورادان سرادي لغو بدباليني أو مساجد لغو بدباليني أو دونك إلهي الأغيان لغو بدباليني أو قف إسلام مشعار إسلام قم قرآن لغو بدباليني محمد ما قالوا نمرك سبحان الله نمان كاسو الدين إلهي متلي مايان كما بترجو مايان فعلا دور وفعلا جانجز فعلا دور وفعلا أبو الدبقات نمو وأن من دبقلتا دبقوا إلى عقالا وحيشيقا إلى بام تارتاي وحيشيقا إلى دين فاتكو مرهن وحيشيقا إلى بغر صوماليات مهن وحيشيقا إلى إسلام نمضى بناء الدن نمضى حتى واكد حسين وأن من نوعاسا نبو حور عليه الصلاة والسلام شر قتلى تحت أديم السماء وأن من كايقا دبقوا إلى الدينو او هو شرط بلل وان من كان خوارج ثاني من كان خوارج بل خوارج سوا كسي ليتان او وا كفوق وا دينك الهي مرهان ودوني ما يان انا دمن ما يان دكينا بابيان وحنا لنا مركه ان كو اسكو دوبن او اسكو ميد دل يد dadka dadweynaha dawladdu waa in aan nimanka ayaa la dagaalamno nabuu xur duuba liman qatalahum aw qatalu lan jannada usugnaata qofka iyagu dilana maase ugu dila nabuu muhammad xur alayhi salaatu wa salaam la in aan adraktum la aqtulannahum qatl aadin hadan halayn ilaha waxaan u la isfireed caado kale wan baabi ilaha ilaha nuhur fa tara lahum min baaqiya wa heer aad iyo reer fa makaar ma aragtaan wax walo ka haray mujeed ayaa og wax ka haray waa baabeen nimanka waa la dilaya dhaw oraal la dhameystiraya mihil lagu arkaa lagu leenaya waa la dabar jaraya waana la baabiinaya say shacabka Soomaalidu baabiina loo baabiinaya waa in qof qof kasta waa in dadka marka commentiyada qoraya ee boosiyada soo dhigaya waa inaynan wax iyaga garab siina ayna soo dhigin oo aadan comment shabaab naqan oo aadan boosi shabaab naqan oo aadan nimankaasi adoo moog aadan mujeeda aadan hiil iyo ho aadan u naqanin nimanka in wax laga sheego la dilo boogi in amaan la soo muujiyo amba ficiladooda la soo waxeeyo cid kasta waa ka xaraam dawladda waa in la shaqeeyaa waajiba in la dagaalamaa waajiba waxaan rabaa inaan niraahdo ninka lagu qancaayo iyo baxdid oo tagtid jannad galee dadka soo laaya ku soo qarax ka waran waxaan leeyahay soo fugo ana waa fadha nimay la faysa ma fayow fugashan nin u fakaha fayoobi mu fiililahad cidii og dagar qabe u danlay inuu dadka dhiigooda daadiyo inay soo sheegto inay la xiriirto laamaha amniga in meeshiisa lagu fashilayo dhagartii uu damacsanaay waxaan leenahay aan isgarabsanno maanta waxa meesha taagan waa shacabka Soomaaliyeed oo cadeynayo sida ay u diidan yihiin ay uga soo horjeedaan in dhiigooda la daadiyo waxaan leenahay aan isku duubnaano aan isgarab istaagno aan dalkeenna dhisanno waxay ka soo horjeedaan quruxdan iyo wanaagan aad aragtaan qofkii imaada xeebta liido wax xumaana kuma arki jirin waxaan xasuustaa haday geesyaal yihiin ha ka dagaalameena furmaha dagaalka laakiin inay caruurta iyo meesha ku laayaan waa fulayaal ummadda soomaalida waxaan rabaa inay qamaha isqabsato cadowga inaan ka hortagno inaan iskaalmayno inaan dhaawacayno u kaalmayno inaan isgarabsano kuwa dadka isu kaalmaya annaga waay kuwa oo dadka dilo oo ummadda dhibaateeyana waa cadowgaas waana dad oo mataqaanaa gaala ah oo aan muslimiin ahaynin waxaan aragnay iyago shaabadaysan oo markay ciidamadu soo qabtaan shaabadihii gaalada ku hal jiray ku yaalaan hadda xaalad shabaab hadda anagu ha jabo waxaan rabnaa inaad ummadda kulli guud ahaan dhalinyaradu
إنه يقاتل وحاطة تبتاعن أو ماشاني تقال كوايو وعذو جاس إن كود مدونه إن الأول مدونه إن إسكال ميسنه وحان كم مدر هزار كوايان كفتو هكامينه أفر ما نوكاو بولحاج وفليال وانا كوا أغطران كوا متساطر عينا وكوا كيسياشا كوا عيالكي عيالكي سوو حينا عين آوان كوا بحيسيين ومدو هكو ليستو هذا هو الاسكت عشاء دولة الصومالية يدعى شعبك وكامل يسنى واسكت خبرينا خوال جماعة خوال جماعة خوال جماعة بسم الله الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين وإمام المتقين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد مرفق كوات لمان ضدك إلى غيرها أقويها كأها هردوك بوشدها خوارت حسوقين وحان لنا هاي قبورته محلها هاي شهدوا هاي إلهي محلها وانا حريست سمر إيمان الله نغسية وحان كو بلادنا يا للغيرني محلها هاي أقويان كاها مركو ودمكو داعي وإستاغي ولا على وضيلة إقرب سيان تتكنا وعنا إيقاذان إيقا يوهران محلها هاي نفء مالبا محلها يوهران وإما سيهين شعبك صوماليا وحانو عدات إخوارج محلنا عدو عدو نمر إقبال وح شعب الصومال دون حرسنا ين إلى سنجرون مسؤولين شعب دت كان بجوز الصومال يد إلى نولش وديدين ليذو عقنا هاي مال محلنا هاي لسوقي مال أو محلنا دت كاي كونستان أو دلنجرة ذي ويلش هي محلنا هاي إيمانا ين أفكي يمين أسوق رحيي أنت صار دباتك يستي وحنو عدت عدو نمديس تتكاسوا على ود لي فلم محلا وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد بأي ذنب قتلت بحيس أمسدين مركوا عواجب نقوى شعبي مسؤولين إلى الخوارج وكعنا إلى الخوارج كور محلا أنا سكنعنا سعودي أرومنين سعودي أرومنين خوارج لا تقالنا شعبك الصوماليات محلا خوارج نمول بأقول تقالنا محلا مبدو هذا عقيدة هذا هبك هذا أنت بقى كل تقال الله محلا بلدنا وحواي خوارج كرمواي إن الله تقال ما أسكت عنا أسكت وبلي من نما إيوه خوارج الله تقال بلد زمان بارك الله فيكم وهاي اللي يردي أو على طول كهاي قبري بلامبين إسكجري أو كجيريو هيبتلي ذا يوم والدمبة الله هاي أو تماشات أو كجرا كجيريو دي والله إنا لله وإنا إليه راجعون إلى هين نهرس أنت كلف هذا وأنا نيانك هذا لا معلوم ولب خواريشته إنه إنه قرنيات تيجنا مظهر لنا نقرن به عدو خواريشته ونن بهنيا دتك كنول جودهان سوماليا إيجارهان مقالون حمربا إن قرنيات كوبسدان عدو واحد كسران من التاء أدرس كي يوكليه أوسك الجر ولا دتك ندلاء بنانك كويا أنا حبوبا يا نماي ما حبوبا يا ن دتك مقالون إن تجين دتك لبل روان ولا الفضائي تتكيني قنياس كوبسدان عدوك اسكفوديان حتر مامان عيدان كعشيغان قدوميا قبالك هورقليان قدوميا كتقميد هورقليان ما ملكس نبت سوكت هورقليان قفول بقو صوماليات نفتيس اني اسيلة السدواي ولا مالي والبا نفتتكين الدلاعي داد او مساكينة او شعبه وليو هلايان ملي ولي اللي مباهن يعني نفتيو يو إلال السدان هرب بوت قريان لامد دولد تنكال ما يفضي oo ku dhumaalay islaahay oo ku jabay ciidamada geesiyaalka ee furmo hore ka jira hor nagadaas gobolada dhexe iyo hor nagadaas bokol iyo hor nagadaas jubooyinkaba wari ogtiina todobaad ka hor 200 qof oo argagixisada qawaarishta in la kidili in erid oo buulahaaji hadii oo dad ayin may ciidamada hoggaan isku reebo haye wari walaayo indareeran ciidan ma ah walaayo indareeran dawlad ma ah walaayo indareeran shacabku waa shacabku wali ku fadeey in iyo ha sheegan shabaab arga gaxsada iniyo ha sheegan la ku fadeey calawga oo qawaarishta sida isla ogtiin dal guway wariyad dalki bakay bahay dalki wali ka bahay in la buufi way wariyad aad weyn isoo sun buufadan diyaar ga tiina aad weyn isoo idoogin ku buufadan diyaar ga tiina jiiriya wali ka jaray in sheegtan diyaar ga tiina eediyeedan ma sintiin gudoomiyaha gobolka in degmooyinka ilaa ma amniga dambaantiyana wali diyaar ga yina إني أصين كل شقيا صدقك نقصي بلن عذوق هوب سنتل ما متن هبوطن عذوق جاهلين واي والمقرط واي هربادي واي لي راح تمقردان كان يسخر بالحقيقة وريا هاي شارين يسقطن ديار مين هنا كان هو بريمير ولد
لعب ودر صاحب كاجا وقعد يجوا مال كستا كوبح بيلاشة ودر هنا لجاجا صادر مال والبا كمعمولو أكون كاجا يكار كاجا بريمير بانك لسه دكمانته أو كمارة يكون هرمري نلاش هذا دقالة بريمير والد.